اے سنگت نواب ہوٹل ہے، اتھاں تے کنوں رش ہوندے۔ اڄ اے وی بند پئے تھیا بالکل۔ تے ݙیکھ لو بالکل نواب ہوٹل خالی پئے، بالکل کوئی شے کائنی، کوئی رش کائنی۔ ݙیکھو، ریڑھیاں لڳیاں کھڑیاں ہن۔ اے عوام کوں کڈھیندے پئن۔ اے ݙیکھو، اتھاں تک پاݨی، واقعہ ٹول پلازے تک پاݨی آ چکے۔ ایں ٹائم 1122 والے لڳے کھڑے ہن تے ٻیڑیاں لڳیاں کھڑیاں ہن۔ پردیسی، اے ݙیکھو، اے ݙیہدے پئے ہوسو، ٻیڑی لڳی کھڑی ہے۔ اے گھراں والیاں کوں ٻاہر کڈھیندے پئن، ݙیہدے پئے ہوسو۔ ساتھ تھوڑی گݙی سلو کریسو۔ تے اے ݙیہدے پئے وے ٻیڑی، او ٻیڑی ویندی پئی 1122 والے۔ صرف اے ٻنی لا رکھی ہے تے روڈ تے پاݨی نہ چڑھے۔ تے ݙیہدے پئے ہوسو سنگت ایݙوں، اے سارا اُتے کنے بند، اُتے کنے گݙیاں ہی آیاں کھڑے، سارا کجھ آیا کھڑے۔ سنگت ݙیکھو، پاݨی پاݨی ہے سارا تلے۔ اے ݙیکھو، اتھاں ہی پاݨی آ چکے، اے جیڑھی چوکی آئی اتھاں کنے۔ اے ݙیکھو، پاݨی نال فل ہے۔ ٹول پلازے تے آ ڳئے ہیں اساں۔ ٹول پلازہ ساݙے کول بالکل موقع تے ݙیکھو، پاݨی ہے۔ اے ݙیکھو، مٹی لا رکھی ہے نال۔ اے ݙیکھو، امباں دے ٻوٹے فل پاݨی نال بھرے ہوئے ہن۔ اے سارے ٹول پلازے تے اساں پہنچ چکے ہیں۔ ٹول پلازے دے بالکل قریب پہنچ ڳئے۔ اے دوستو، جیڑھی ویڈیو تے ݙیہدے کھڑے ہیں، واقعی پاݨی اے سارا مظفر گڑھ دا، اے ملتان کوں درمیان ٹول پلازہ ہے، مظفر گڑھ والا ہے، پاݨی ݙیہدے کھڑے۔ اے ݙیکھو، ٹول پلازہ ہائی وے۔ ٹول پلازہ بالکل ہے تے سنسان تے، سوائے موٹر سائیکل توں کوئی شے کائنی۔ کوئی نہیں لنگھݨ ݙیندا پئے، ٹول پلازے ݙیہدے پئے ہوسو، اساں ہݨ چناب تے پہنچ چکے ہیں۔ پاݨی دا زور ہے، فل زور ہے۔ تے ݙیہدے پئے ہوسو، میں اتھاں وداں، پاݨی وی تہاکوں ݙکھیندا پیاں۔ پاݨی واقعہ فل زور شور اچ ہے۔ اے سر، پاݨی دا زور ہے، چناب دے اُتے پہنچ چکے ہیں۔ ݙیہدے پئے ہوسو، پاݨی دا اتنا زور ہے، اتنا زور ہے۔ اڄ اجڑ آیا سے، لوک جو آہدے پئے ہن، او بکواس ہے۔ اڄ حقیقت جیڑھی خبر اڄ ݙٹھی ہے، اڄ دل کوں ݙکھ لڳے بھئی واقعہ ساݙے ملتان شریف دے دریا چناب دے وچ پاݨی آ چکے۔ تے ݙیکھو، امباں دے ٻوٹے بالکل ادھے توں زیادہ ݙب چکے ہن۔ پاݨی کم از کم 7 توں 8 فٹ۔ پاݨی سر زیادہ ہے۔ ٹھیک ہے۔ ݙیہدے پئے ہوسو سنگت، امباں دے ٻوٹے بالکل ݙبے کھڑے ہن۔ اے پاݨی دا زور ہے۔ اے کھمبا ݙیکھ گھنو، فل پاݨی دے وچ ݙبا کھڑے۔ بالکل جیڑھا کماند ہئی، جیڑھا کجھ ہئی، واقعہ پاݨی دا زور ہے۔ ݙیہدے پئے ہوسو، پاݨی لاٹاں مریندا پئے۔ اے ݙیکھو۔ ادھر ݙیکھو۔ استاد صاحب بڑی توڑ آ کے ہݨ پریشان تھئے۔ دوستو، یقین کرو کہ پریشانی تھی چکی ہے کہ جیڑھا اہل علاقہ جتھے تک وی پاݨی ویندا پئے، تے اللہ معاف کرے، انہاں دا کیا بݨدا پئے۔ اڄ ݙکھ لڳے استاد جی۔ اللہ تعالیٰ اپݨے حفظ و امان وچ رکھے جتنے وی باشندے۔ میرے بعد، میں انہاں کوں میسج کریندا پیاں، جتنے وی لوگ پاݨی دے زد وچ آئے ودن، تو کوئی بندہ ضد نہ کرے کہ اساں ٻیٹھے ہیں اپݨے مال ڈنگر گھن کے، اپݨے گھر کوں پاݨی نہیں آندا۔ دوستو، جیویں جیویں حکومت پنجاب تہاکوں آگاہ کریندی پئی ہے، اعلان کریندی پئی ہے، مہربانی کر کے تساں اتھوں اپݨی سیفٹی، اپݨے بچیاں دی جان بچاؤ، اپݨے مال ڈنگر دی جان بچاؤ، اتھوں نکلو تساں۔ ہݨ کوئی جھوٹ والی خبر کائنی، ہݨ سیریس دی خبر ہے۔ پاݨی دا کیمرے دی اکھ نال تہاکوں ݙکھیندا پیا کہ پاݨی کتھے تک کتھے آیا۔ پاݨی ݙیہدے پئے ہوسو۔ جتنا وی پل ہے، ݙیہدے پئے ہوسو، فل پاݨی۔ اڳے کجھ ہئی، اڄ کجھ ہے۔ استاد آہدا پئے بھئی اڳاں ݙکھینے آں تہاکوں۔ سنگت ݙیکھو، کھمبے دے وچ پاݨی داخل تھی چکے، تاں اے ہݨ اساں حالی وی دریا توں پچھاں کھڑے ہیں، دریا توں پچھاں کھڑے ہیں۔ پاݨی ݙیکھو لاٹاں کیویں مریندا پئے۔ سنگت تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ ادھر ݙیکھو ٹیم ساری پوری ہے، اے ݙسیندے کھڑے ہیں پاݨی کتنا ہے، کیا ہے، کیا صورت حال ہے، اے وی تہاکوں ݙسیندے کھڑے ہیں استاد ہوری۔ تے اتنا استاد اڄ سݨائی ݙیندی کھڑی ہے کہ اڄ 8 لکھ کیوسک دا ریلا ٻیا آندا پئے، اللہ معاف کرے۔ اللہ تعالیٰ رحم کرے۔ تے اتنا میں تہاکوں ݙکھینا پاݨی کتنا تلے لاٹاں مریندا پئے۔ اے ݙیکھو عوام بڑے دھو دھا ہے ݙیکھݨ واسطے۔ ݙیہدے پئے ہوسو۔ اللہ تعالیٰ بھلا کرے، کتنا پاݨی۔ اے ݙیکھو کتنا پاݨی اتھاں کنے داخل تھی چکے ملتان دے وچ، دریا چناب دے وچ۔ تے کھمبیاں دے وچ پچھلے وی ولاگ تہاکوں ݙکھایا ہئی بھئی پاݨی تھوڑا ہئی، اڄ اتھاں توڑ پہنچے ہیں ایں ٹائم موقع تے، تے پاݨی حد توں زیادہ ہے۔ تے کھمبے ݙیہدے پئے ہوسو، تہاکوں ول وی واضح کر کے ݙکھا ݙیندے ہیں، کھمبے دے توڑ پاݨی پہنچ چکے۔ پاݨی جیڑھے کماند امباں دے ٻوٹے ہن فل ݙُبے کھڑے ہن۔ اے ݙیکھو سر، اے پل دے نال پاݨی لڳا کھڑے، عوام ݙیہدے پئے ہوسو۔ ہݨ چناب دے اُتے ہی کھڑے ہیں اساں، بالکل چناب دے اُتے ہی کھڑے ہیں۔ پاݨی دا زور ہے، میرا کیمرہ مین ݙکھیندا ہی پیا ہوسی تہاکوں پاݨی کتنا زور ہے۔ اتھاں وی ݙکھیندا پئے، ایں کیمرے چ وی ݙکھیندے پئے تہاکوں پاݨی دا زور ہے، فل زور ہے پاݨی دا۔ اے سنگت جیڑھا 8 لکھ دا ریلا آندا پئے، او وی اڄ رات کوں داخل تھیوݨے۔ اللہ تعالیٰ رحم کرے ساݙے پاکستان دے اُتے، تے امن و امان ہن، غریب غربا ہن، انہاں کوں رحم کرے۔ ݙیکھو پردیسی ہݨ پتہ نہیں کتھاں کتھاں ٻیٹھے، اتنا پاݨی۔ ہݨ اساں چناب دے بالکل سینٹر دے وچ پہنچ چکے ہیں، تے پاݨی وی تساں ݙیہدے پئے ہوسو کتنا لاٹاں مریندا پئے پاݨی۔ تے ایݙوں وی تہاکوں ݙکھیندے ہیں لاٹاں کتنا مریندا آندے پاݨی۔ اے وی برج وی ݙیہدے پئے ہوسو سنگت، اتنا وی پاݨی زور ہے۔ کوئی ٹریفک نہیں۔ کوئی ٹریفک وݙی واقعہ نہیں نے۔ جو آکھا ہئی او پورا کیتے، ٹریفک نہیں آوݨ ݙیندے پئے۔ ٹریفک بالکل بند ہے، سارا کجھ اوکے ہے۔ اتنا کنے پاݨی واقعہ زور ہے، فل زور ہے پاݨی کوں۔ اللہ تعالیٰ رحم کرے۔ 8 لکھ دا ریلا حالی آوݨے۔ اے جیویں کراچی دے وچ ݙیہدے ہاسے بھئی سمندر، سمندر، اڄ او ساݙے کول ملتان دے وچ سمندر بݨا کھڑے۔ اے ݙیکھو، میرا بھݨیجا صاحب، او وی نال ہن، میرا بھݨویا صاحب وی نال ہن۔ اڄ اساں اتھاں توڑ پہنچے ہیں ملتان۔ جیویں کراچی دے وچ ݙیہدے ہاسے بھئی سمندر ویندے پئے ہیں، سمندر دے۔ اے سمندر والا سین اتھاں بݨا کھڑے سارے۔ اے بالکل چناب دے اُتے ودے ہیں اساں ہݨ۔ ݙیہدے پئے ہوسو پاݨی دا۔ اے ݙیکھو ساری ٹیم آندی ہے، ساݙا دل کمبدا پئے۔ اے ݙیکھو، جیڑھی ساݙی پارک ہئی، پارک ݙیہدے پئے ہوسو، او وی پاݨی ہے، ݙُبی کھڑی ہے۔ بالکل آل ٹو آل ݙُبی کھڑی ہے۔ رکݨ نہیں ݙیندے پئے۔ ساݙے بھرا، ساݙے مزدور جیڑھے مچھی والے ہن، او تہاکوں ݙکھیندے پئے، مچھی والے کتنا پاݨی ہے۔ ݙیہدے پئے ہو سنگت، اتھاں کنے پہنچ چکے ہیں۔ اے ݙیکھو، اے پاݨی ہݨ اساں اتھاں، اے ݙیکھو، ہݨ تساں ݙیکھ سڳدے وے۔ ہک منٹ، میں ݙیہدے پئے ہوسو پاݨی دا زور، اے جیڑھی تختی لڳی کھڑی او تہاکوں ݙکھینے ہیں۔ اے ݙیکھو، اے تختی دے بالکل آخری نکر تے پاݨی چلدا کھڑے۔ ݙیہدے پئے وے پاݨی دی سپیڈ، اتھوں نہیں لنگھݨ ݙیندے، نہیں کھڑݨ ݙیندے۔ عوام ٻہوں مجبور ہے، پریشان ہے۔ ݙیہدے پئے ہو استاد سارے ہوری وی کھڑے تے استاد کول پچھدے ہیں۔ سݨاؤ استاد جی۔